قبر زیارت انسان پرچا کن؟ پرچا رویں قبران چارگا؟ سے چیزاں عزیزاں۔ اولی چیز ہمشی کہ رسول صلی اللہ علیہ وسلم مارا حکم داتا اے چیزے۔ رسول یک سنتے، گڑا ما رسول صلی اللہ علیہ وسلم وڑا بے۔ دومی چیز ہمشی کہ میتاں ہمے کہ مسلمان قبران تہا آیاں فائدہ رسی کہ ما آئین واسطہ نیک دعائے لوٹیں، استغفار لوٹیں۔ سیمی چیز ہمشی کہ ما عبرت زیریں، گڑا مردم بروتیں قبرستانا ہمے چیزے وتی دلا بکن کہ منی عزیز مرچی اے کل کنگائیں ما یا اے پلان قبر تہائیں، باندا ما ہمے جاگہ ءَ باں، گڑا من چی تیاری کتہ اے روچ واسطہ؟ یا جنازہ یے چیزے ءَ روئے تو عبرت بزیر۔ صحابہ انچو بیتگاں، یعنی ریش تر بیتگاں چہ ہرساں قبر زیارت وہدہ، انچو کہ عثمان بن عفان بارہ ءَ بابتا روایت بیتا۔ گڑا انی ما برویں یکے کل کنگا تو وا حیران بے، ہاں پلانی تی پلان کار بیتا یا نہ بیتا، ہاں پلانی چک تو زامات کو نہ کو، ہاں پلانی باریں تی چکا پلان چیز رسے یا نہ رسے۔ اللہ ءِ بندہ میتے تی دیمائیں۔ اگہ اے وہدہ مردم عبرت نزیری و آخرت یادا نبی، گڑا کدی مردم آخرت یادا بی؟ یا اے دل ہنچو بنتگاں کہ چہ تلار آیاں، بلکہ تلارا چہ ہم ترندتراں۔ اللہ رب العزت مئے دلانی سرا رحم بکنتے۔